Quand j'étais gamin, entre le pays d'ici et le pays de là-bas, il n'y avait que la porte de la maison. Dedans, j'étais en Algérie, dehors, j'étais en France, tout était simple. وكي تمشي تما تنسيك على اصلك. من دخلنا من الاستقلال الدار كلشي مهدمه، غير دوك الدويرات راهم ومنا كلشي مهدم. الذيب يجي لهي، حنا هنا في الدار الذيب يركب علينا هكذا، الذيب في النهار، الذيب في النهار، في النهار، خاطر كانت البلاد خاليه.